ساکوں آپ توں ڳݨ، اساں تیݙے ہیں۔ ساݙے کوݨے پا تقسیم نہ کر، ساکوں آپ توں ڳݨ، اساں تیݙے ہیں۔ ساݙی اکھ دے موتی آہدے ہن، تیݙے قدمیں جھݨ، اساں تیݙے ہیں۔ ساݙے نال تعلق تروڑ کرئیں، توں جند تے تݨ، اساں تیݙے ہیں۔ توں مرضی دا مختیار ہیویں، ساݙا بݨ نہ بݨ، اساں تیݙے ہیں۔ سئیں اسلام ساگر صاحب۔ اوندے ہن جذبات طلاطم وچ، وقت ایہو جیہا سئیں۔ اوندے ہن جذبات طلاطم وچ، اوندی ہر ہک ڳالھ کوں جلدی ہئی۔ ساتھوں جلدی لفظ نہ بݨدے ہن، اوندے ہر سوال کوں جلدی ہئی۔ ہئی جلدی جلدی چوطرفوں، اوندے وصل وصال کوں جلدی ہئی۔ تہوں اشتر جلدی رل ڳئے ہیں، ساݙے بخت اقبال کوں جلدی۔ انتظامیہ دی طرفوں تے میں کوئی اطلاع نہیں ملیا۔ تہاݙی خوشی واسطے رشید جامپوروی تشریف فرما ہن، اپݨے فن دا مظاہرہ کریسن۔ انہیں دے اعزاز اچ زوردار تاڑی۔ سئیں رشید جامپوروی صاحب وی ساݙی خوشی اچ۔ سئیں ممبر ڈھیر ہن، کوئی چیئرمین ݙیسو۔ سئیں فدا حسین دے نیاز مند ہیں۔ اے خوشی سانجھی خوشی ہے۔ تہاݙے بھراویں نال اساں سوہݨے ہیں سئیں۔ سارے بھراویں دے نیاز مند ہیں۔ ممبر صاحب کوں آدھے پر سٹیج تے گھن آؤ سئیں۔ سئیں اساں دبئی والے دوستیں کوں وی اپݨی خوشی شریک سمجھیندے ہیں، سعودی والے کوں وی۔ ممبر واسطے کیا حکم ہے سئیں؟ اوندی اکھ توں پیار دی مے پی کے تھی مست جھمݨ دی چس چاتی۔ اوندی اکھ توں پیار دی مے پی کے تھی مست جھمݨ دی چس چاتی۔ اوندے گھر دا روز طواف کیتا، اوندے شہر گھمݨ دی چس چاتی۔ سر رکھ تے اوندے قدمیں وچ اوندے پیر چمݨ دی چس چاتی۔ ٻاہیں اپݨے آصف ڳل وچ پا اوندے نال سمݨ دی چس چاتی۔ ٻاہیں اپݨے آصف ڳل وچ پا اوندے نال سمݨ دی چس چاتی۔ مقرر والے ساتھی اندے پئے سی۔ اوندی اکھ توں پیار دی مے پی کے تھی مست جھمݨ دی چس چاتی۔ اوندے گھر دا روز طواف کیتا، اوندے شہر گھمݨ دی چس چاتی۔ سر رکھ تے اوندے قدمیں وچ اوندے پیر چمݨ دی چس چاتی۔ ٻاہیں اپݨے آصف ڳل وچ پا اوندے نال سمݨ دی چس چاتی۔ میرے خیال ہے سئیں اسلام بھائی ساگر صاحب لیٹ ہے، کوئی اجازت ہے مطلب؟ انہیں دلہے صاحبان دی نذر کریساں، توجہ انہیں دے آوݨ توں پہلے۔ مولا کرم ہے کیتا، مولا کرم ہے کیتا، اوکوں چنڳی بھاݨی۔ مولا کرم ہے کیتا، اوکوں چنڳی بھاݨی، سہرے پا تے ساݙے ہاں دے ہاݨی۔ مولا کرم چا کیتا، اوکوں چنڳی بھاݨی، سہرے پا تے میݙے ہاں دی ہاݨی۔ سئیں اسلام ساگر صاحب دے اعزاز ڈھیر سارے تاڑیاں۔ خوشبو وی خوش تھی، چوپھیر مچھی تھی، جاڳے دی میں۔ خوشبو وی خوش تھی، پئی ڈھیر مچھی تھی، جاڳے دی محفل پئی ݙاڈھی سجی تھی۔ اسمانوں خوشیاں دی برات لاہݨی، سہرے پا تے ساݙے ہاں دے ہاݨی۔ کیوں نہ اڄ میں دھمال پاواں، سہرا لاہندے پئے لال لاواں۔ کیوں نہ اڄ میں دھمال پاواں، لاہندے پئے ہن میݙے لال لاواں۔ سئیں مار جھمراں، سئیں مار جھمراں، تے پگھرو پاݨی، سہرے پا تے ساݙے ہاں دے ہاݨی۔ شفیق خانہ، تنویر خانہ، ہووے مبارک شگناں دا ڳانا۔ شفیق خانہ، تنویر خانہ، ہووے مبارک شگناں دا ڳانا۔ سہرے سدا ہنڈھاوے راجہ تے راݨی، سہرے سدا ہنڈھاوو عمراں تاݨی۔ آہدے نسیم گرماݨی، سئیں ݙیندے دعا۔ آئیں، وسیم گرمائیں۔ پکا سئیں۔ تھیواں صدقے میں ونڄاں واری، وسدے رہوو زندگی ساری۔ تھیواں صدقے میں ونڄاں واری، وسدے رہوو زندگی ساری۔ حافظ دعائیں ݙیسوں اساں عمراں تاݨی، حافظ دعائیں ݙیسوں اساں عمراں تاݨی، سہرے پا تے ساݙے ہاں تے پاݨی۔ مولا کرم چا کیتا اوکوں چنڳی بھاݨی، سہرے پا تے ساݙے ہاں دے ہاݨی۔ پا تے ساݙے ہاں دے ہاݨی۔ سئیں اسلام ساگر صاحب۔ Hello, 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 mic check, hello. معزز دوستو، ناچیز عبدالسلام ساگر دا سلام قبول ہووے۔ شکریہ ادا کریساں سارے مہمانیں دا، سارے دوستیں دا، سارے بزرگیں دا۔ اور ایں محفل وچ سارے جتنا وی دور دراز توں آئے ہوئے مہمان ہن، انہاں سارے دا بہت بہت شکریہ جوئیہ برادری دی طرفوں۔ اور اسپیشلی مبارکباد پیش کریساں بھائی ذوالفقار خان جوئیہ صاحب کوں کہ اتنی خوبصورت پروگرام انہیں ترتیب ݙتے۔ اور تہاکوں اپݨے علاقے دے اچھے اچھے گلوکار سݨݨ دا موقع ملے اور اپݨے علاقے توں ہٹ کے موہن بھگت صاحب ساݙا مہمان فنکار ہئی، انہاں کوں سݨݨ دا موقع ملے پہلی واری۔ اور میزباناں دا تعارف ضروری سمجھیساں جناب۔ اے خوشی دی محفل جیندے واسطے سجائی ڳئی ہے، سائیں تنویر خان جوئیہ صاحب، سائیں شفیق خان جوئیہ صاحب اور سارے میزبان جناب محمد حسین خان جوئیہ صاحب، صادق حسین خان، سائیں ذوالفقار خان، سائیں رب نواز خان، جناب رمضان خان، سائیں رشید خان جوئیہ صاحب، انہاں دا بہت بہت شکریہ۔ ساکوں اپݨی خوشی شریک کیتے۔ اور محترم ساݙے مہمان جناب طارق خان کلول صاحب، سائیں طارق خان مشوری صاحب، سائیں ساجد خان لغاری صاحب عرف طارق، عباس خان عمرانی صاحب اور اسماعیل خان جروار صاحب، انہاں دا بہت بہت مشکور ہاں۔ اور بھائی رمضان خان وڈانی، ملازم خان وڈانی، ایں توں علاوہ میرے جتنا مہمان ہن، سارے دا بہت بہت شکریہ۔ دھمال دے ݙو شعر سݨیساں، اوں توں بعد دوستیں دا فرمائشاں۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ساݙے نال تعاون سپیشل جناب بھائی شفیق خان دا، شفیق ایکو ساؤنڈ پتھر بازار ڈیرہ غازی خان، کیونکہ انہیں دے تعاون دے بغیر اساں ادھورے ہیں۔ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ طارق صاحب دا جوڑا، تساں دوستیں دی نذر کریساں، ہک تاڑی سݨاؤ چا، بہت مہربانی ہوسی۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨاؤ، انسان انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوندن۔ ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اہا او، جیڑھی جان جہان دے کم آوے۔ لال میری پت رکھیو بھلا جھولے لال نے۔ سندھڑی دا سیوݨ دا شہباز قلندر۔ دمادم، دمادم، دمادم مست قلندر، علی دم دے اندر، حسینی لال قلندر، سخی شہباز قلندر۔ او لال میری، او لال میری۔ چار چراغ تیرے ٻلݨ ہمیشہ، چار چراغ تیرے ٻلݨ ہمیشہ، چار چراغ تیرے ٻلݨ ہمیشہ۔ پنجواں ٻالݨ آیاں بھلا جھولے لال، پنجواں ٻالݨ، پنجواں ٻالݨ آیاں بھلا جھولے لال، سندھڑی دا سیوݨ دا شہباز۔ دمادم، دمادم، دمادم مست قلندر، علی دم دے اندر، حسین لال میری، او لال میری۔ اچڑا روضہ پیراں تیرا، اچڑا روضہ پیراں تیرا، ہک وݙے درگاہ بھلا جھولے لال، ہک وݙے، ہک وݙے درگاہ بھلا جھولے لال، سندھڑی دا۔ دمادم، دمادم، دمادم قلندر، علی قلندر، قلندر۔ طارق صاحب اور